سائين سنگت ڳجهار ته مون تان ات شهر جيتن جا مرض جا ته نه ڪريان. هاڻي سسئيء کي جيڏي مهل ماء لوڙهي ٿي درياء ۾ اوڏي مهل سسئي جو ڳالهائڻ آ ته چئي ٿو ته هي جيت شهر جيتن جا مرض جا ته نه ڪريان. سائين شهر آ وڍ جيت جا هن وير مرض جا هن ماتا. هاڻي سسئي ڳالهائي ٿي پنهنجي ماء سان ته امان هي وڍ ويرين جا ماء ته م ڪرين ها ڪو ڌاريو ڪري ها پوء ته ٺيڪ آ. سائين ڳجهار سنگت مون تان ويندي ته وکر نالو ڏيندا باقي ذات جا ذاتون ڪنداسين وکر آ سرڪو ذات جو نالو آ سخي ذات جا هڪڙا سڌو ٻيا ذات جا آهن سڌڙيا هاڻي سورٺ راء ڏياج جو چئو راء ڏياج آ چئي ٿو ته وکر نالو ڏيندا، باقي ذاتون ذات ڪندا. چئي ٿو سر ڪي سورهيه ڏيندا، سر ڪو سورهيه ڏيندا، باقي سڌڙيا سڌون ڪندا. سنگت مون تان ڪو جات نهي، سر راڻي مومل مان، ته اهو نالو ڏي جيڪو ذات زمين جا ڪري. سياڻي جيڏي مهل راڻي جو اٺ ماريو همير سومري، ته وري راڻو ويو ساڳئي جت وٽ. چيائين ته هاڻي مون کي اهڙو ڪو گورو ڏي، جيڪو رات ۾ سئو ڪوهه پنڌ ڪري. هاڻي ان جت سان ڳالهائڻ آ راڻي جو ته اهو نالو ڏي جيڪو ذات زمين جا ڪري. چئي ٿو مون کي سو هو گورو ڏي، جيڪو سئو ڪوهه پنڌ ڪري.